ساتھیاں دی یاد بھی ہے صدف مختار آیا تے کائنات دے دم وچ رام آیا ساڑے عرض المدرم ساڑے دوست جناب ملک زفر صاحب رواد بگا شیخا ننکل انہا نیجاد اور ملک نصار صاحب انہا نیجاد اور خصوصی جاد ساڑے عرض المدرم ساڑے موسم پی کے کلچرل گروپ نمبر ایک نے سینئر نائب صدر ساڑے محترم چودری افیس صاحب فخرے لگائے انہوں نے خصوصی جاد اور شولہ پوٹھوار عقیل روگی انہوں نے جاد نال ایک دو بول اس نادنے میں ساتھیانی نظر کرنا خوشبو بھری فضا ہے خوشبو بھری فضا ہے سہرا جو
آج میر با خدا ہے سہنا دوستو جڑے انتظامیہ نے دوست بیٹھے اے پیچھے ایک پوری فورس لگی ہوئی کپڑے بھی چھکی چھکی تے پیچھے کھڑنے پہ تے انتظامیہ والے براج نہ کیا ہو مہربانی کرو یار کو چچائی کھولو تے کپڑے تے نہ پھاڑو تو اے نعت شریف سارے جتنے بھی حضور نبی پاک علیہ السلام سرکار نے غلام ہیں انہاں سارے دی نظر تو نعت شریف ہے کس طرح دی پیش کیتی کسے سرکار دی تعریف تو سرکار اسے آخنے نکلی مکات سوبر نکلان تور سیمان نکلی مکات سوبر نکلان تور سیمان کی آر وہ Oh,
तेरी जिंदगी जो चाहो मेरी जिंदगी जो चाहो मुझे दे चलो मदीना कहीं ना सो वाला खयाल तू रसीना ایک گل اور اج نے دور نے جڑے مسلمان ہیں اساں اللہ مسلمان بننے کی توفیق دے دے سرکار آ گیا قیامت دے نزدیک گیا ماڑیاں سنتاں قتل ہونیاں سن اس لے جڑے لوگ ماڑیاں سنتاں زندہ کر سن اس طرح ماڑے کول ہو گیا سن دعا کرنے اللہ اساں دی ہونا وچ کرے تو سرکار ہنے انتائی ماز دعا برا گل تریا گل ہمیں اپنا وہ کہہ کے میرے جناب بڑی پیاری نعت ساڈے محترم مرزا نافق صاحب اور خان مصطفیٰ خان صاحب پیش کیتی گجرہان گروپ ساڈے بھائی پتی سفیر بدالا تلک منزا قریشی گجرہان رفاقت قریشی بندرے نال تلک نائب افضال صاحب اسرار کیانی راجہ فصیح مناس رتیال نال تلک دانیال کیانی شامو گجر اتران پٹی مندرہ راجہ اکب راجہ وحید چھینا علی گجر پاشا گجر کمر پٹی پولیس نطلب راجہ راشد پٹی شعیب علی شیر کیانی احسن قریشی عزیز قریشی محیز گجر بے گناہ گروپ اینا دوستان نظر اور خان الیاس خان صاحب نے نظر ساڑھے محترم چوہدری حفیظ صاحب ساڑھے بھائی ملک ارسلان صاحب
اس محفل وچ انہاں نظر اور میرے بھائی عثمان قریشی صاحب جنہاں دی نظر اور میرے بھائی مرزا یاسر صاحب بڑے اچھے شرفان ہیں انہاں دی نظر We'll be right back.
ماشاءاللہ بڑے پیارے انداز وچ میرے بھائی اسنے چھوٹے عزیز علاقہ چاہنا کلن میرے استاد محترم قبلہ چودھری ذوالفقار صاحب اس ترتی نال تعلق رکھن والے ویسے بھی میرا انہاں نال پیار ہویا لیکن ماشاءاللہ بہت پیارے انداز سرکار نے انہاں نال پیش کیتی سارے دوست میرے بھائی واسطے ایک دفعہ تاڑی مارو اس تو بعد سرکار نے نال پیش کرنا بسم اللہ مہربانی راجی مہربانی حق نمدار تیدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے شان اقدست ہے ساتھیان نظر اقدار اللہ میرے محترم جناب ملک امجد صاحب ملک جعفر صاحب ملک خضر صاحب ملک سرفراز تجری سرفراز صاحب اور جناب چودھری جنگیر صاحب حسن شرکوان پائی ملک ناصر صاحب ملک یاسر صاحب اور میرے پائی نائک زید صاحب چودھری اکرام دوشی صاحب قبلہ عابد شاہ صاحب عادل شاہ صاحب اور میرے پائی راجہ بلال صاحب بقاتو تشریف فرمائے انہا سارے صاحبانہ نے میں چاہتا اس نے شامل کر سا اور میرے محترم میرے پائی جناب راجہ اشفاق صاحب فخر سنگوری اور جناب میرے پائی راجہ خرم صاحب جناب تعلق گجر خان نال ہے راجہ زبیر صاحب اور جناب پٹی سفیر صاحب اور میرے محترم جناب مرزا نجیب عرف سائمانا دیگر میرے پائی خان علیہ صاحب انہوں نے میں اس نے چاہ شامل کر سا سارے سرکار نے جتنے مہمان ہو سارے نے اس نے چاہ شامل کر سا میرا چھوٹا جی راجہ توقیر اور راجہ عمر صاحب اور جناب میرے پائی راجہ وعید عرف گٹو اس کالی کملی والے اگے صداواں سرکار ملک صدیق صاحب نے ایک لکھیا ہوا شعر ہے سرکار فرمانا ہے آقا اگر میرا آن نہ کوئی سبب ہو جائے تے میں آواں کنہ رستیاں تو گزر کے آواں کنہ ہستیاں نہ دیدار کر کے تیرے شہر وچ آواں تے میری جان چلی جائے سرکار فرمانے اساں نے پائی راجہ فرید صاحب دبئی نال تعلق انہاں نال بڑے پیار محبت نال محفل سن رہے انہاں نے حاضری لئی اس وچ پرساں سرکار فرمانے ہاں
في الشعر مدينة لجعي جرا روا عمر بر خادم حسن ولي دام جان دے جان دے پھر ملک حرات بچوں او کردا جاواں سلام مولا علی دا میں ملکہ ہجرت کر گزرے حضور جتھوں ملکہ ہجرت کر گزرے حضور جتھوں امرا کر دے دیدار حسین علی کوئی خوشبو کلیاں وچو کوئی خوشبو کلیاں وچو عمر گزار دیوا عمر گزار دیوا او نبی پاک دی گلے عمر گزار دیوا نبی پاک دی گلیاں وچ ساتھیوں چاہتے ہیں دعوت میں سرکار نے نام میں بول پیش کرسا آس لگی مجھے تیرے در کی در پہ بولا رسول حقی آس لگی ہے آس لگی ہے آس لگی مجھے تیرے در کی در پہ پودا لو رسول حبیب آس لگی ہو آس لگی مجھے تیرے در کی در پہ پودا لو رسول حبیب دکھ یا ہو نہ
مشکل اب میرا جینا ہے اب تو سونا ہے اب تو سونا ہے اب تو سونا ہے بکے بکے درد بولا رسول حبیب رسول ہر ایک نات نے ایک دو بول میں ساتھیانی نظر کرنا جی ساڑے آردل محترم جناب راجہ سرفراز آف نتا چھتر اور میرے بھائی راجہ آبد آف مندرہ مدیکالا سردار ساجد انمول صاحب انہا سارے ساتھیانی متفقہ جادنال اور خصوصی چاد پی کے کلچرل گروپ نمبر ہے محترم چودری حفیظ صاحب فخر نگائل اور شولہ ابوتوال عقیل روگی صاحب اور پی کے کلچرل گروپ والے جتنے بھی ساتھی ہیں سارے نجات نل ایک دو بول میں اس نعت نے ساتھیانی نظر کرنا مت چلے سا شان شان
روزا ہو بکھا شان شان سونا دارتے بلا شان شان سونا روزا ہو بکھا شان شان سونا روزا ہو بکھا شان شان سونا روزا ہو بکھا شان شان سونا راجا ياسر صاحب سيد سجاد شاہ صاحب اور قصبہ فوڈ پوائنٹ والے جتنے ساتھی ہیں انہاں سارے ساتھیوں دی نظر بول میں رہنا ترجمة
روزه روزه بيكا